اڄڪلهه جي دور ۾ سڀ ڪنهن کي ملاوت واري کاڌن ۽ مصالحن جي شڪايت عام ٿي وئي آهي. گهر ۾ پچندڙ هجن يا ٻاهريان کاڌا پر انهن ۾ بازار مان ملندڙ ڪيميڪل واري مصالحن جو استعمال ضرور ٿيندو آهي. ٻيو ته ٺهيو پر شهري توڙي ٻهراڙي علائقن ۾ صحت لاء سٺو پاڻي ملڻ به ڏکيو بڻبو پيو وڃي. ڀلي جو پنهنجي صحت جو خيال نه به ڪري پر ڪو به ماڻهو اهڙو نه هوندو جيڪو بيمار ٿيڻ تي خوش ٿيندو هجي پر تنهن باوجود به صحت جا مسئلا هر ڪنهن سان ضرور هوندا آهن. اڄوڪي دور جي تيز ترين زندگيء ۾ ڪيترن ئي ماڻهن کي پنهنجي لاء وقت ملندو ئي ناهي جو اهي پنهنجي صحت جو خيال ڪري سگهن. پر پريشان ٿيڻ جي ڪا به ڳالهه ناهي، هڪ اهڙو طريقو به آهي جنهن تي عمل ڪري بنا ڪنهن محنت جي ڪيترين ئي بيمارين کان بچي سگهجي ٿو. ناشتو انسان جي زندگيء جو هڪ اهڙو عمل آهي جيڪو ان جي باقي زندگيء بابت نتيجا ڏئي ٿو. مادو سڄي رات خالي هجڻ جي ڪري صبح جي وقت گهڻي تيزابيت رکندو آهي ۽ نيراني کاڌيون ويندڙ شيون مادي لاء تمام اهم هونديون آهن. چوڻ جو مقصد ته سٺي صحت لاء صبح جي کاڌي جي چونڊ تمام اهم هوندي آهي جيڪا توهان کي ڪيترين ئي بيمارين کان بچائي سگهي ٿي. رات جي وقت تک ملنگي کي پسائي رکڻ ۽ صبح جي وقت نيراني اهو پاڻي پيئڻ صحت لاء تمام بهترين هوندو آهي. تک ملنگي ۾ صحت لاء فائديمند تمام گهڻيون شيون موجود آهن پر آئرن جو سڀ کان وڌيڪ مقدار، vitamin C, magnesium, phosphorus ۽ anti oxidants توهان جي مادي ۽ گڏيل صحت لاء ڪنهن نعمت کان گهٽ ناهن هوندا. جيڪڏهن تک ملنگي ۾ ٿوري ماکي ۽ ليمي جا ڦڙا وجهي استعمال ڪجي ته اهو صحت لاء ڪمال ثابت ٿيندو. اهو ئي سبب آهي ته نيراني تک ملنگي جي چونڊ توهان جي صحت لاء بهترين ثابت ٿي سگهي ٿي. ان کان سواء نيراني ٿورو پاڻي پيئڻ کان پوء هنداڻو، گدرو، صوف، ڪيلو يا تيزابيت کان پاڪ ڪو به ميوو کائڻ به صحت لاء تمام بهترين هوندو آهي. انهن ميون ۾ 90% تائين نيوٽرنٽس ۽ وٽامن جي موجودگي انسان جي صحت لاء ضروري هوندي آهي. کاڌي سان ڪو به فروٽ کائڻ سان تيزابيت ٿيڻ جا امڪان گهڻا هوندا آهن، ان ڪري کاڌي کان اڌ ڪلاڪ اڳ يا پوء ميون جو استعمال ڪارائتو هجي ٿو، پر صبح جي وقت انهن کي کائڻ ديرپا صحت لاء سٺو سوڻ هوندو آهي. ڪيترائي ماڻهو اهڙا به هوندا آهن جيڪي معدي جي مسئلن جي ڪري ميون کي هضم ناهن ڪري سگهندا. اهڙا ماڻهو ٻيو ڪجهه نه سهي پر رڳو هلڪي گرم پاڻي ۾ ٿوري ماکي ملائي پيئن ته اهو انهن جي صحت لاء تمام بهترين ثابت ٿيندو. ٻيون شيون استعمال نه به ڪجن پر صبح جي وقت هلڪو گرم پاڻي ضرور پيئڻ گهرجي. پاڻي توهان جي معدي ۾ موجود تيزابيت ۽ ٻين صحت لاء نقصانڪار شين کي صاف ڪندو آهي ۽ معدي جي صحت کي ٽاڪسنس کان پاڪ ڪري نيوٽرل ڪري ڇڏي ٿو. جيڪڏهن ناشتي جي ڳالهه ڪجي ته توهان کي نيراني وڌيڪ پروٽين ۽ پروبايوٽڪس وارين شين، انڊن، کير ۽ ڏهي جي چونڊ ضرور ڪرڻ گهرجي. ڏهي ۾ السي ۽ ڪلونجيء جا ٻج استعمال ڪجن ته اها تمام بهترين خوراڪ بڻجي ويندي. اهڙو ناشتو ڪرڻ سان توهان جي جسم کي پروٽين ۽ فائبر سميت مختلف ضرورت واريون شيون ملي وينديون آهن. ان کان سواء صحتمند رهڻ جي لاء رات جو کاڌو کائڻ کان هڪ ٻه ڪلاڪ پوء ٿوري مقدار ۾ زيرو، جاڻ يا ڪلونجيء جو ٻج به ڦڪي کائي سگهجي ٿو، جيڪو توهان جي معدي ۾ تيزابيت کي گهٽائڻ، چرٻي کي ڳارڻ، ميٽابولزم کي طاقتور ڪرڻ، شگر ۽ بلڊ پريشر ليول کي ڪنٽرول ۾ ڪرڻ، جوڙن جي سور ۽ هاضمي جي نظام کي بهتر بڻائڻ سميت ڊپريشن ۽ گڏيل صحت لاء تمام بهترين ثابت ٿيندو. جڏهن ته رات جي وقت ڦوٽن وارو گرم کير يا ڦوٽن جو اٻاريل پاڻي به صحت لاء وڏن خزانن وارو هوندو آهي جيڪو توهان جي جسم مان مختلف نقصانڪار شين کي صاف ڪري ٿو.